السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا میزبان عباس سواگ، تساں ݙیہدے پئے وے عباس سواگ کل ثقافتی رنگ۔ اڄ وت میں تہاکوں کجھ چیزاں سݨاوݨا چاہنداں، کجھ پیارے پیارے مٹھے مٹھے سرائیکی دے ݙوہڑے تے ہک غزل۔ استاد نذیر عنبر سئیں انہاں دا ݙوہڑا ہے کہ تیݙی زلف دراز دے پیچ پنل، جݙاں کھاندن ول دل ہل ویندے۔ تیݙی زلف دراز دے پیچ پنل، جݙاں کھاندن ول دل ہل ویندے۔ تیݙی شان دے وچ میں کیا آکھاں، ہر سوچ دا تاج محل ویندے۔ تے جݙاں زلفاں پاک سجا کھڑدیں، مچ ہر پاسے تھڑتل ویندے۔ ہک عنبر نئیں حیران کھڑا، کائنات دا چیتا رل ویندے۔ ہک عنبر نئیں حیران کھڑا، کائنات دا چیتا رل ویندے۔ ساݙا ہک ٻہوں ہی پیارا تے مٹھا تے سنگتی ہے ساݙا لیہ توں سئیں شفقت عابد سئیں ہوݨیں دا۔ اوندا ہک شعر میکوں ٻہوں زیادہ پسند ہے دوستو، او میں تہاں دوستاں نال شیئر کرݨا ضروری سمجھداں کہ استاد صاحب ہوݨاں نے آکھیا ہے کہ سر چٹے مونجھ دا، ودی اوویں لوی ہے۔ سر چٹے مونجھ دا، ودی اوویں لوی ہے۔ اللہ دا جو گھر ہا، جتی کیویں چوی ہے۔ اللہ دا جو گھر ہا، جتی کیویں چوی ہے۔ دوستو، ہݨ میں تہاکوں سݨوینداں استاد محترم سئیں جمشید ناشاد صاحب ہوݨاں دا ہک ٻہوں ہی پیاری تے مٹھی تے درد بھری غزل، جیڑھی کہ میکوں ٻہوں امید ہے کہ تساں ضرور محظوظ تھیسو، تساں ضرور انجوائے کریسو۔ دوستو، شروع کریندے ہیں استاد صاحب ہوݨاں دی غزل۔ رات ساری دل کوں بے قراری رہی ہے، رات ساری دل کوں بے قراری رہی ہے، شاید کہیں غریب دی دل آزاری تھئی ہے، شاید کہیں غریب دی دل آزاری تھئی ہے۔ ہتھیں پیریں پو کے جی چھٹ پئے وی، ہتھیں پیریں پو کے جی چھٹ پئے وی، جنگ جاری تھیندی ہئی، ہنج جاری تھئی ہے۔ تہوں میݙے منہ تے مونجھ دیاں جھریٹاں ہن، تہوں میݙے منہ تے مونجھ دیاں جھریٹاں ہن، رات میݙی مونجھ نال منہ ماری تھئی ہے۔ اڳے تیݙے ہجر اچ خوف طاری تھیندا ہا۔ استاد ہوݨاں آکھیا کہ اڳے تیݙے ہجر اچ خوف طاری تھیندا ہا، اوکوں آکھیا اڄ تاں ہنج طاری، اوکوں آکھیا اڄ تاں خوش طاری تھئی ہے۔ ٹھڈیاں ککاں ہنجوں ہن، ٹھڈے یخ ساہ ہن۔ شعر ݙکھائے دوستو، انجوائے کرے۔ ٹھڈیاں ککاں ہنجوں ہن، ٹھڈے یخ ساہ ہن، شاید ساݙے اندروں برف باری تھئی ہے۔ مٹی دے پیالے وانگوں بھورے بھورے تھی کے پیراں ہیٹھ آئے ہیں تاں یاری تھئی ہے۔ آخری شعر استاد ہوݨاں دا، غور نال سݨائے دوستو۔ استاد صاحب ہوݨاں نے آکھیا کہ پیار دی بیماری آہدن ہک دفعہ تھیندی ہے، پیار دی بیماری آہدن ہک دفعہ تھیندی ہے، ساکوں تاں ایسا ہوئی 100 واری تھئی ہے۔ دوستو، امید ہے کہ تہاکوں چیزاں میݙیاں پسند آسن۔ عباس سواگ تھل ثقافتی رنگ کوں سبسکرائب وی کریسو تے بیل آئیکن دا بٹن دبا ݙیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔